بلوچستان کے شہر گوادر سے ہمارے گدروشیا پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق، الخدمت فاؤنڈیشن جماعت اسلامی کی جانب سے ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان نے المرکز اسلامی میں یتیم بچے اور بچیوں میں عید گفٹ اسکیم تقسیم تقریب سے خطاب کرتے ہوئے کہا کہ مخیر حضرات اپنے قریبی مستحق، بے سہارا، نادار بچوں، لوگوں کی مدد و تعاون کے لیے دل کھول کر امداد کریں۔ اس عظیم مشن میں الخدمت فاؤنڈیشن پیش پیش ہے۔ اس موقع پر یتیم بچے بچیوں میں عید گفٹ اسکیم کے تحت کپڑے اور دیگر گفٹ تقسیم کیے گئے۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان کو اپنے درمیان پا کر بچے بچیوں نے خوشی کا اظہار کیا۔ ایک معذور بچے نے مولانا ہدایت الرحمان کے ہاتھ چوم لیے۔ انہوں نے مزید کہا کہ الخدمت فاؤنڈیشن جماعت اسلامی ءِ یک ادارہ ءِ، آ خدمت ءِ کار کاں، غریبانی، بے سہارانی واسطہ خدمت کاں، کوشش کاں، وسائل جمع کاں، پیسہ جمع کاں، پرچا کہ اے زمانگ ءَ، اے دنیا ءَ کہ ما شما زندگ ایں، لہتے مردماں آ ارب پتیاں اللہ ءَ داتگاں باز پیسہ، آ دومی نیمگا باز غریباں۔ آیانا وسائل نے، چکانا وانت نہ کناں، علاج کت نہ کناں، عیدانی موقع، خوشیانی موقع کایاں، ما وتی چکانی خوشیاں پورا کت کنگا نے۔ مہنگائی زمانگا رمضان المبارک ماہ کایاں، ما شریں دبوجے چکانا دات نہ کنیں۔ اگر شریں حکومت، شریں ملک بیتینا، یہ غریب و وار بزگانی خدمت کتگا، وسائل داتگا۔ ما حکومت ءَ نئے، بلے ما وتی براتانا، کسانا پیسہ جمع کنیں، ما کوشش کنیں کہ مئے ہما چکاں آ بھی بواناں، آ بھی بزاناں، آ بھی، آیان بھی پریشان مباں، عیدانی موقع، رمضان المبارک ءِ موقع پریشان مباں۔ اے بلاہیں تحفہ نیاں، بلے یک دلبڈی، یک کسانوکیں تعاونے، یک حوصلہ ئے کہ ہرچی مئے کرے، شما تنہا نئے، شما بے سہارا نئے۔ اے دنیا اللہ پاک ءَ بنائینتگ، ما شمارا یل دات کنیں، بلے اللہ شمارا یل نہ داں۔ مروچی مئے الخدمت فاؤنڈیشن گوادر ءِ نیمگ ءَ چی، چونکہ مئے الخدمت فاؤنڈیشن ءِ یک شعبہ ہستیں ارفن کیئر پروگرام۔ تو ارفن ءِ مئے کرا جو استیں یتیمیں گونڈو، مئے کرا 80 گونڈو رجسٹر ہے۔ اور ما الحمدللہ باقاعدگی گوں ما ہر سہ ماہی کوارٹرلی آیانی جو استیں ماتانی اکاؤنٹ ءَ ما 10 سے 12 ہزار روپیہ جو استیں آیانی اسکالرشپ آیانی ماتانی اکاؤنٹ ءَ کئیت۔ تو آئی ءَ چی ہٹ کر ما وقتاً پہ وقتاً مختلف ایکٹیویٹیز کنیں اور جو استیں آیانی تربیتی ہم پروگرام کنیں۔ تو مرچی کہ مئے پروگرام آیانی عید گفٹ ءِ حوالے ءَ ما کتگا، تو مرچی ما درائیں ہمے یتیمیں گونڈو کہ مئے کرا کہ رجسٹر آں، تو ما لوٹائینتگاں اور آیانی عید گفٹ داتگاں تاکہ آ ہم جو استیں عید ءِ خوشی ءِ توکا شامل بہ باں۔ چونیا مئے کوشش ایں کہ مئے 200 گونڈوانی کلسٹر ایں، یتیمیں گونڈوانی پورے ڈسٹرکٹ ءِ توکا۔ تو انی مئے کرا 80 گونڈو ایکٹیو ایں و انشاءاللہ ما عنقریب جو استیں وتی ٹارگٹ اچیو کنیں، بلکہ ما اشی ءِ رنگا مزید دیما بریں۔ اس موقع پر سابق امیر جماعت اسلامی عبدالمجید، جمیل یار، اکبر رمضان اور دیگر ورکرز بھی موجود تھے۔